ناظرین، جیویں کہ تہاکوں پتہ کہ اڄ اساں موجود ہیں جناب سٹار لائٹ تھیٹر دے اُتے، اور اساں تہاݙے واسطے پروگرام گھن کے آئے ہیں، پروگرام وسیب دے رنگ۔ اور ماشاءاللہ اتھاں بڑے اچھے اچھے سٹار کم کریندے پئے ہن، اور اساں تہاݙی تمام سٹاراں دے نال ڳالھ مہاڑ وی کرائی ہے اور انہاں کول پچھا ہے کہ کرونا توں بعد جیویں کہ ڈرامہ شروع تھیا ہے، کیا آرٹسٹاں کوں کیسا لڳدا پئے، پبلک آندی پئی ہے یا کائنا؟ ساݙے نال موجود ہن رحیلہ ملک صاحبہ، اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ کیا ایں ٹائم جیڑھا ڈرامہ تھیندا پئے پہلے دی طرح ہے یا ایندے چ کوئی چینج ہے، اور پبلک دا رجحان کیسا ہے؟ السلام علیکم۔ میڈم، اے ݙسیسو کہ جیویں کہ کرونا توں بعد تھیٹر کھلن، ڈرامے، پبلک دا کیا پہلے طرح رجحان ہے یا کائنا؟ پہلے توں وی اچھا ہے پیا اور ٻہوں اچھا رسپانس ملدا پئے سب ٹیم کوں، مطلب تھیٹر وچ پہلے دی نسبت زیادہ رش ہے پیا۔ اچھا، تساں ماشاءاللہ کتنے عرصے توں تھیٹر دے نال وابستہ ہو؟ کوئی ہوسن 8-9 سال ہو ڳئے سن۔ ملتان، ماشاءاللہ ملتان دے وچ تاں تہاݙا بڑا وݙا ناں ہے۔ ملتان توں علاوہ وی تہاکوں موقع کݙاہݨ ملا ہے کہیں ٻئے شہر دے وچ کم کرݨ دا؟ ہاں جی، میں ملتان دے علاوہ آؤٹ آف کنٹری we کیتا ہے کم، آسٹریلیا، دبئی، شارجہ، مالدیف اور باقی سب شہراں چ کیتا ہویا ہے، صرف کراچی کوئی نہیں کیتا۔ اچھا، کراچی مطلب، جی ناظرین، کراچی صرف رہ ڳئی، اور ماشاءاللہ اے او آرٹسٹ ہن جنہاں دا ملتان دے اندر بڑا وݙا نام ہے، اور یقیناً بلکہ سرائیکی وسیب دے وچ، پورے پاکستان دے اندر انہاں دا بڑا وݙا نام ہے۔ اچھا، اے ݙسیسو کہ ایں ٹائم جیڑھا ڈرامہ تھیندا پیا، کیا پہلے دی طرح ہے یا ڈرامے چ کوئی چینج ہے؟ نہیں، پہلے وی اچھے ڈرامے ہن، ہݨ وی اچھے ہن پئے۔ زوار صاحب ٻہوں اچھا ڈرامہ لکھدن، اچھا ڈرامہ ہوندے۔ اچھا، جیڑھا کہ پبلک دا رجحان اسے طریقے دا ہے، جیویں کہ پہلے ہک بڑا رجحان ہوندا ہے، کرونا توں بعد بالکل آرٹسٹاں واسطے بڑی ہک مشکلات آئی، بلکہ ہر شخص واسطے، لیکن آرٹسٹاں واسطے زیادہ ایں واسطے آئی کیونکہ آرٹسٹ سفید پوش ہوندے ہن، ایں کم توں علاوہ کچھ کر نہیں سڳدے۔ ایں بارے تہاݙی کیا؟ نہیں، پبلک دا رجحان پہلے توں زیادہ ہے پیا، کیونکہ گھر وچ لوگ ٻہہ ٻہہ کے بور تھی ڳئے، ہݨ سارے ہک دم تھیٹر کھلن نا، خوشی توں ٻاہر نکلن سب انجوائے کرݨ واسطے، ڈرامہ ݙیکھوں، گھر ٻہہ ٻہہ کے بور تھی ڳئے نا۔ اچھا میڈم، اے ݙسیسو کہ جھوک ٹی وی دے بارے تہاݙے کیا خیالات ہن؟ اچھا چینل، اللہ تعالیٰ کامیاب کرے ایں چینل کوں، ساݙی دعاواں تہاݙے نال ہن۔ اچھا، جݙاں ملتان توں علاوہ کہیں ٻئے اسٹیشن تے تساں ویندے وے تے تہاکوں مطلب اتھاں کیسا فیل تھیندا ہے؟ یا ملتان زیادہ اچھا لڳدا ہے یا ایندے توں علاوہ باقی اسٹیشن تے وی اچھا لڳدا ہے؟ ہر شہر اپݨی جگہ تے ٹھیک ہے پیا، اے میں نہیں آکھ سڳدی ملتان زیادہ اچھا لڳدے، او لڳدے، ہر جگہ تے آرٹسٹ کم کرݨا ہوندے، ہر شہر اچھا ہے پیا۔ ہاں جی۔ سارا پاکستان اچھا ہے پیا، سارا پورا پاکستان۔ بالکل، بالکل، او تے کوئی ڳالھ کائنی، لیکن مقصد آکھݨ دا کہ ہک جگہ دا بندہ رہݨ والا ہوندا ہے، رہائشی ہوندا ہے، اپݨا وسیب ہوندا ہے، وس وسیب توں علاوہ جیلے بندہ کہیں پردیس دے وچ ڳیا کھڑا ہوندا ہے، یقیناً اتھاں آنر تے ڈھیر ملدی ہے، لیکن او وسیب والا جیڑھا سکون ہوندا ہے، او انسان کوں نہیں محسوس تھیندا۔ میرا سوال ایں حوالے دے نال ہے، شاید تساں سمجھ نہیں سکے۔ جی ناظرین، ساݙے نال میڈم رحیلہ صاحبہ موجود ہن اور انہاں نے بڑی اچھی ڳالھ مہاڑ کیتی، اور میں ایں ٹائم موجود ہاں جناب سٹار لائٹ ملتان تھیٹر دے اُتے، پروگرام وسیب دے رنگ، تہاݙا اپݨا میزبان رضوان حسین، ول تہاݙے نال حاضر خدمت تھیسی ہک نویں پروگرام دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔